Bonjour tout le monde. Aujourd'hui, nous allons entamer la leçon de compréhension de l'écrit de la séquence 2. نشوفوا الوحدة الثانية اللي هي gloire à nos ancêtres المجد لأجدادنا. نشوفوا درس فهم المنطوق فهم المكتوب ولا دراسة النص. La compréhension de l'écrit. Alors, c'est le même projet. Projet 1, créer une page Facebook pour inciter à la découverte de l'Algérie. Le texte support, c'est Yogharta contre Metellus. D'après Sallust, يعني هذا النص كتبه المؤرخ Sallust. La guerre de Yogharta, les belles lettres 2000. نبدأ. Éveil de l'intérêt. السؤال الأول. Les Algériens, l'Algérie à travers son histoire a connu plusieurs héros cités en quelques-uns. Par exemple, nous avons Moustapha Ben Boul'id, nous avons Colonel Amirouche, Ahmed Zabana, Lella Fatma Soumer et d'autres. Et aussi Yogharta, nous avons son père Massinissa, les héros numides, من الجزائر القديمة ولا نوميديا. Deuxième question, السؤال الثاني. Le nom du chef historique berbère Yogharta. Que veut dire? Que veut dire Yogharta? Nous allons نتعرفوا عليه tous ensemble. Yogharta est un prénom berbère d'origine algérienne. Yogharta est le petit-fils du roi numide Massinissa, dont le tombeau se trouve à Sirta, actuelle Constantine, en Algérie. Yogharta veut dire en berbère le plus fort. Yogharta هو ابن الملك النوميدي، ابن الأصغر للملك النوميدي ماسينيسا، الذي كان يعني في مدينة سيرتا ولا قسنطينة حاليا في الجزائر بطبيعة الحال. يغرطى هو بمعنى الاسم، اسم البربري أو الأمازيغي، معناه القوي أو الأقوى، le plus fort. Maintenant لاحظوا النص. كي نلاحظوا النص كي تشوفوا le livre page 30 صفحة 30 نشوفوا de quel ouvrage est tiré ce texte، من واش المصدر تاعو ولا لا سورس تاعو. هي la guerre de Yogharta. L'auteur هو Sallust. Ce texte est tiré de l'ouvrage La guerre de Yogharta, les belles lettres 2000. D'après Gaius Sallust, Sallust est un historien et homme politique romain de famille plébéienne. Sallust, c'est Sallustus Crispus, naquit à Amiternum en Sabine l'année 86. Alors, هذا سالوست هذا هو مؤرخ historien ورجل سياسي روماني من عائلة عامة، يعني من عموم الشعب. هو ولد في المدينة أميترنوم في أنصابين في العام 86 قبل الميلاد. On passe نفوتو لقراءة النص مع الشرح. Yogharta contre Metellus, هذا هو le titre. La source هي اللي في الأسفل d'après Sallust, la guerre de Yogharta. Les belles lettres 2000. On commence. عندنا هذا الجزء اللي سميناه le chapeau. هذا سميناه le chapeau. Metellus, consul romain d'Afrique, mène un combat contre Yogharta, roi de Numidie et redoutable chef de guerre qui veut chasser les Romains d'Afrique du Nord. Metellus هو قنصل روماني ولا قائد روماني في أفريقيا، قنصل الإمبراطورية الرومانية في أفريقيا. واش دار؟ قاتل ولا قام بحرب أو بمعركة un combat ou bien une guerre contre Yogharta ضد الملك يغرطا ملك نوميديا roi de Numidie et redoutable chef de guerre qui veut chasser les Romains d'Afrique du Nord. وقائد عسكري قوي، نقولوا قوي ولا نقولوا منيع، يعني ما كانش حاجة تقدر توقف قدامه، ولا نقولوا مخيف redoutable. On peut aussi dire puissant et aussi invulnérable, et on peut aussi dire c'est un chef terrifiant.
الوغ واش بغا؟ كان يريد انه ما نقولوش يصطاد وانما نقولوا يحارب الرومانيون الذين احتلوا شمال افريقيا. Quand Yorta voit les derniers rangs de l'armée de Métellus dépasser son avant-garde، يعني يورتا كي شاف الصفوف الأخيرة نتاع جنود ميتيلوس تجاوزت طليعة الجيش تاعو لافونغارد ولا مقدمة الصفوف في جيشه، واش دار؟ Il fait d'abord occuper la montagne d'où le consul romain vient de descendre pour l'empêcher d'y retourner. واش دار؟ طلع الجبل اللي هبط منه ميتيلوس، علاه؟ باش يامبيشيه ما يرجعش، باش يحكم له البلاصه والاخر ما يقدرش يرجع يعاود يطلع. هذه اول حاجه دارها. بوي دونون لو سينيال، مد الاشاره، كيمد لهم الاشاره يورطا les Numides واش داروا؟ il attaque à droite à gauche pour bouleverser nos rangs. واش دار؟ اتاكاو يمينا وشمالا pour bouleverser pour troubler، من اجل ان يهزوا ولا يديروا الاضطراب في الجيش الروماني. nos soldats يعني جنودنا، او يهضر هنا جنودنا، الكاتب هو اللي يهضر، جنودنا اللي هما الرومانيون qui se portent contre l'ennemi، اللي راهم يقاتلوا ولا يحاولوا يقاتلوا العدو، déconcertés par le désordre qui règne dans le combat. واش بهم؟ تشتتوا واضطربوا بفعل الفوضى التي سادت هذا النزاع وهذا الصراع. غاني معناتها تسود، le verbe gagner ça veut dire تسود. dans le combat اللي هو قلنا le conflit ولا la guerre اللي هو الصراع. ني غاني كو داتر بليسي، يعني هاد الجنود اللي راهم يقاوموا شوي شوي وراهم متشتتين بفعل هذا الفوضى، ما ربحوا غير انهم انصابوا، يعني تبليساو. يورتا افي اوني في ريكوموندي ا سي كافاليي، ويزا تطلب من الفرسان تاعو، لي كافاليي هما الفرسان. اذن قلنا باللي يورتا واش دار؟ طلب من الفرسان تاعو في كل مرة ياتاكيوهم يهاجموهم الرومان يهربوا، ولكن في اتجاهات متعاكسة ولا متضادة، opposée. علاه؟ Ainsi les Numides, s'ils ne pouvaient pas empêcher les Romains de les poursuivre, profitaient de leur supériorité numérique pour les forcer à se disperser et pour les attaquer ensuite en les encerclant. معناتها بهذه الحيلة ما قدروش يهربوا من الرومان. واش يديروا؟ بهذا التفوق تاعهم راح يجبروا هذا الرومان انهم يتشتتوا، ديسبيرسي معناتها يتشتتوا. كي يتشتتوا يجيو ومن بعد كي يشتتوهم يهاجموهم ويحيطون بهم، les encerclent. Maintenant, enfin, في الأخير, ils se repliaient en empruntant la colline car leurs chevaux étaient habitués aux broussailles tandis que les nôtres se heurtaient aux difficultés d'un terrain étranger. معناتها في الأخير الجنود تاع النوميديين واش يديروا؟ يطلعوا لواحد التل هكلا، واحد لا كولين تل. علاه يقدروا يطلعوا؟ لانه هما لي شوفون تاعهم، الخيول تاعهم معتاده على ابيتوي، معتاده على هذه الشجيرات لي بروساي اللي كانوا في التل، يقدروا. بينما الخيول تاع الرومان ما همش معتادين على هذا لي بروساي، ما همش معتادين على هذا الارض الاجنبيه، ان تيغان اترونجي. الاخرين متفوقين عليهم بانهم يقدروا يطلعوا هذيك لا كولين. هذا هو النص تاعنا tout simplement. On passe aux questions. Hypothèse du sens. Maintenant قرينا النص. De quoi parle-t-on dans ce texte؟ على واش كان يهضر؟ كان يهضر على زوج قادة، من واحد روماني وواحد نوميدي اللي هو يوغرتا وميتيلوس. دو شيف دو دو زارمي يوغرتا كونتر ميتيلوس، الحرب بيناتهم. Maintenant quelles sont les deux armées qui s'affrontent؟ وش هما ذوك الزوج الجيوش؟ الجيش الأول اللي هو l'armée numide et l'armée romaine، الجيش الروماني والجيش النوميدي. présente les chefs des deux armées. شكون les chefs تاعهم؟ l'armée numide يوغرتا، l'armée romaine Métellus. dans quel but يوغرتا fait-il occuper la montagne؟ علاه طلع لا مونتين؟
تاع لا مونطاني باش يتفوق على الاخرين وما يخليهمش يعاودوا يطلعوا. هم هبطوا منها alors طلع لها يورتا باش الاخرين ما يقدروش يرجعوا. نقولوا يورتا في occuper la montagne par son armée afin d'empêcher Métellus d'y retourner. Celui qui rapporte les événements de cette bataille est numide ou romain. Justifie ta réponse. قالك هذا اللي راهو يهزنا يجيبنا في الأحداث هذا الكاتب روماني ولا نميدي؟ ملي راح نجيب الإجابة نجيبها من النص. هو كان يقول نو، كان يقول نوران، يقول نو سولدا. شكون يقصد؟ كان يقصد الرومان، إذا فهو روماني. Alors, le témoin de cette bataille est Salluste, historien romain. Justification نوران نو سولدا. استعمل نو سولدا ونوران كان يهضر على روحو والجنود الرومانيين. سؤال خامس. Quels sont les mots et expressions qui montrent que l'armée romaine est en difficulté؟ العبارات اللي بينوا لي باللي الجيش الروماني كان تلقى صعوبات هما nos soldats qui se portent contre l'ennemi déconcertés par le désordre qui règne. يعني تشتتوا بفعل الفوضى اللي راهي تسود في الصحراء. هذا الشيء راهم في صعوبة. الشيء الثاني il n'y gagne que d'être blessé. ما ربحوا انهم غير تبليساو. Sixième question. يورتا est un fin tacticien. Quel ordre donne-t-il à ses cavaliers؟ كان قائد ذكي ولا قائد استراتيجي. طلب منهم واش؟ طلب من لي كافالي انهم يهربوا في اتجاهات متعاكسة باش الاخرين يتشتوا ما يفهموا فيها والو. قال لك un fin tacticien يورتا donne l'ordre à ses cavaliers de fuir dans des directions opposées chaque fois qu'il serait attaqué par les Romains. 7. Dans la dernière phrase, il est écrit qu'un élément de la nature joue en faveur des Numides. Quel est cet élément؟ قالك عنصر من الطبيعة كان في صالح النوميد. واش قلنا هو واش هذوك الشجيرات اللي بروساي والأرض هذيك ولا الطبيعة التضاريس كانت مساعدة للنوميديين لأنهم معتادين عليها ولا الخيول تاعهم. Les chevaux des Numides étaient habitués aux broussailles et au terrain. Cet élément de la nature joua en leur faveur. 8. Yugurta avait recommandé à ses cavaliers de battre en retraite à chaque fois qu'ils seraient attaqués par les Romains. قال لهم في كل مرة يكونوا أتاكاهم لي روما قلنا يديروا يهربوا في جهات متعاكسة، في اتجاهات متعاكسة. علاه؟ car ces derniers étaient puissants. على خاطرش لي رومان كانوا قويين عليهم، ولا de peur d'être blessés خافوا باش يتبليساو، ولا باش pour forcer l'ennemi à se disperser باش يفرضوا على العدو تاعهم انه يتشتت. bien sûr c'est pour forcer l'ennemi à se disperser باش يشتوا العدو على حسب النص. نفوتو السؤال التاسع. Quel est l'articulateur utilisé pour annoncer la fin du texte؟ في نهاية النص استعمل الكاتب un articulateur أداة ربط، un articulateur ولا نقولو un connecteur ولا mot de liaison اللي هو enfin. خلاص درك نفوتو لا récapitulation du texte. حنا واش تعلمنا من هذا النص؟ واش نستنتجو منه؟ je complète le tableau à partir du texte. thèse et argument. لا thèse مدالنا في الكتابة كنت تلقاوها في هذا الجدول. يورتا un redoutable chef de guerre. خلاص باينة. لي زارغيومون استخرجناهم. حنا استخرجنا زوج، كان اللي استخرج ثلاثة أكثر. المهم حنا استخرجنا زوج، هذوما اللي شفناهم واضحين. الأولى قالك يورتا ان redoutable chef de guerre، يعني راح نبرهن ولا راح ندافع عن هذا الرأي باللي هو قائد ذكي قوي منيع مخيف. Il fait d'abord occuper la montagne d'où le consul romain vient de descendre pour l'empêcher d'y retourner. قال له هو اللي احتل الجبل باش يمنع من الرومان انهم يعاودوا يطلعوا. هذه حيلة ذكية، يعني هذه تدل على ذكاء ولا على قوته. هذا الدليل الأول. الدليل الثاني recommander à ses cavaliers chaque fois qu'ils seraient attaqués par les Romains de fuir dans des directions opposées. طلب منهم انهم يمروا في اتجاهات متعاكسة. علاه؟ باش استغفر الله، في اتجاهات متعاكسة باش يشتتوهم، وبالتالي هذه حيلة ثانية تدل على قوته وعلى ذكائه. هذا هما لي زارغيومون. الآن واش نستنتجو من كل هذا النص؟ pour conclure, lorsqu'on veut comprendre un événement, on peut s'appuyer sur un récit d'un témoin, son point de vue et ses arguments. باش نفهمو، إذا بغينا نفهمو حدث تاريخي صرا في الماضي، نقدروا نعتمدوا على نص ولا
نعم نص نتاع شاهد عيان، شاهد عيان يكتب نص، يكتب مذكرات يتحدث فيها ويمد رأيه هو ويمد لي زارغيومون تاعو. كيما شفنا حنا ليستوريان سالوست هذا مد رأيه في يوغرتا باللي يوغرتا كان رجل قوي، ان غودوطابل شيف دو غار، قائد قوي، ومدنا لي زارغيومون تاعو في نفس الوقت راه يحكي. يعني نستعمل لا ناراسيون اي لا ديسكريبسيون، يعني نستعمل الوصف، وصفنا الاحداث الاخر في نفس الوقت تسردهم علينا بهدف واش انه يقنعنا بلي يوغرتا كان قائد عظيم. الوغ هنايا وظفنا لا ناراسيون لا ديسكريبسيون في خدمة الإقناع وفي خدمة الحجاج. الوغ هنايا سي ديكريغ اي راكونتي بور ارغومونتي. نفوتو الآن واش استنتجنا من هذا النص، واللي راح نتعلمو حاجة معلومة جديدة واللي هي لا تيز. اخي لا تيز قلنا هي الرأي، هي لو بوين دو فيو، سي لا بوزيسيون، سي لا في، سي لوبينيون دو لوتور. il y a 3 types de thèses. كانوا 3 أنواع. أول شيء معلومة نعرفوها كامل. Généralement la thèse est présentée dans l'introduction du texte argumentatif, elle est réaffirmée dans la conclusion. باينة لا thèse تكون في المقدمة ونعاودو نأكدو عليها في الخاتمة. كانوا 3 أنواع. كانت la thèse explicite يعني الواضحة، l'auteur exprime ouvertement son opinion au début et à la fin du texte. يمد رأيه في بداية النص بشكل واضح وبصحيح أو نعم العبارة بصريح العبارة. لا تيز امبليسيت هي الغامضة ولا الضمنية، لوبينيون اي سو انتوندو يعني نفهمو ما بين سطور، تفهم ولا ترى، يعني جملة واضحة يعني تفهمها من سياق الكلام تاع الكاتب ومن لي زارغيومون تاعو. وعندك الثالثة اللي هي لا تيز ادفيرس ولا لا كونتر تيز، لوبينيون كو لون كونتيست كو لون كومبا، يعني كيكون عندنا رأي رانا نمدو كيما نقولوا الضد نتاعو. مثلا كانت بور الانترنت مع الانترنت، وكان كونتر الانترنت. بور الانترنت هي لا تيز تاعنا هادي، وكي نقول كونتر جو سوي كونتر الانترنت راني دون اون كونتر تيز، راني ندير. وهذا يكون اليوم دون لو ديبا ديدي، صراع الافكار. هذا خاص ب يعني الثانوي، نتوما تعرفوها فقط كمعلومه اللي هي لو ديبا ديدي. كيكون عندك دو تيز، تكون عندك لا تيز لا كونتر تيز، يعني الرأي وضد ذلك الرأي هو رأي آخر بطبيعة الحال. هذه هي المعلومة تاع اليوم. إلى هنا ينتهي الدرس تاعنا. C'est la fin de la leçon. Merci pour votre attention. J'espère que vous avez compris. Si vous avez des questions, n'hésitez pas de les poser. Vous trouverez la leçon تلقاوها في الأسفل، تلقاو الدرس مكتوب عبارة عن PDF، وراهي لاباج تاعنا هذه باش تدخلوا فيها، باش تلقاو فيها التمارين والمواضيع والدروس هذه. Et au revoir.